السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تحية لجميع الإخوان. غنسمعو واحد الهضرة كتقول صفية البقرة وشنو دارت في الكوت ديفوار. لايك بارطاج. تحية لجميع الإخوان على بركة الله. نتمنى الخير إن شاء الله للمغرب أولا، للجزائر ثانيا، ونتمنى إن شاء الله كل ما يريده الشعبان يتحقق. دراجي انت شكون؟ انت راه انا هضرت معاك ونهضر معاك دائما. غادي نقول شكون هذا لقجع؟ شكون هذا لقجع؟ سيسمي كاين كلب كعبيد بواسين اليدين ويسلموا الجلابه. انت راح تولي منهم عطاو لك دار في اكادير ولا في كاش بلاد. هذا بالماء استغفر يا ربي. هذا الرخيص تاع حش. هذه ماشي قردة، فعيل ديال القرود. والله يستر. واحد القضيه المسؤولين الجزائريين واش ما كيشوفوش هادي كتوسخ السمعه ديال البلاد وكتضرب في دبلوماسيه ديال دوله زعما ما شافوهاش على اي سير الله. هذا الرخيص تاع حفيظ دراجي. Et écoutez la vidéo d'une supportrice algérienne qui est partie regarder la CAN en Côte d'Ivoire. Écoutez ce qu'elle était en train de dire dans les rues d'Abidjan. Moi, je ne vais rien dire. Écoutez vous-même et dites-moi ce que vous en pensez. Si on doit tenir des propos comme ça dans une CAN, quand on dit qu'on est africain et on tient des propos comme ça, dites-moi en commentaire la famille. Parce que ce n'est pas normal. Moi, je trouve qu'on ne doit pas tenir ce genre de propos dans une CAN. يا حسرة يا حسرة يا حسرة على الجزائر ويا حسرة على باقي دول إفريقيا. يا تحية الجزائر. نحمد ربي اللي عندنا بلاد كيما الجزائر. نحمد حنا نورمالمون على بالكم ورانا حنا نورمالمون الجزائر موجودة في الخريطة بين البرتغال وإسبانيا. فين كاينة الجزائر؟ تابع فرنسا. شحال من واحد دابا ما تعجبوش هاد الهضره هادي، ولكن راه بصح الجزائر ما بين البرتغال واسبانيا، حيت سيري باسكو هنا عايشين واحد المعيشه. وكون وريت لكم انا سجلت لا فيديو في الليل كي كنت بين في لاكار يا ودي العصر الحجري وقليل. ترى ديال الكوت ديفوار اثر لي على عينيها والله العظيم. وكان جا عندي حكم صغير هكذا برك شويه عندي البوفوار، اقسم بالله العظيم غير نبعث المواطن الجزائري. المره اللي فاتت قلت لكم في الكاميرون الاخر. المهم تجي تشوف برك الكوت ديفوار هذه في ابيجان. دي موا سي ليكيب دو كاميرون كي ايسي شي فو. يا حسره. Vous avez bien écouté. Si j'avais la شوف دابا هادو افارقه، شوف كيفاش كيهضروا. والله الا مربيين عليكم وحق الله العظيم. possibilité de déplacer l'Algérie pour ramener entre l'Espagne et le Portugal, j'allais le faire. Mais je ne sais pas pourquoi vous êtes toujours là, madame. Vous pouvez prendre votre pays, vous ramener entre l'Espagne et le Portugal, vous restez là-bas. Si... ما تديش عليها صاحبي، ما تديش عليها. لا هي راه فريرة بصح. راه الجزائر جات ما بين البرتغال والصومال، راح يتبع لفرنسا صاحبي، مستوطنات فرنسا ماشي أملاك فرنسا. سير عاسل. Vous n'êtes pas content de vivre dans la misère en Afrique, mais vous quittez le continent africain. Je ne comprends pas pourquoi en 2024, il y a des gens qui tiennent des propos bizarres dans les têtes. On a dit la CAN est censée rassembler tous les Africains. Vous venez dans les pays des gens et vous les critiquez. Vous dites qu'ils vivent dans la misère et vous parlez mal de ces pays. Mais je ne comprends pas en fait. Il y a des gens, si vous n'êtes pas content, prenez le pays et vous vous déplacez. Si vous ne voulez pas participer à la CAN, mais quittez la CAN. Et l'Afrique doit sanctionner ces gens de propos. Vous avez vu la vidéo de votre soeur, non? Ok. Je fais appel au gouvernement algérien. S'il vous plaît, venez récupérer votre soeur. Elle fout la honte au peuple algérien. Récupérez votre soeur. On n'a pas besoin d'elle ici. On veut finir la CAN de la tranquillité, de la paix. Récupérez la dame, s'il vous plaît. Maintenant, toi, la dame, si tu ne veux pas être dans le continent africain, on va faire appel aux Européens. Donc, on va appeler ton cousin Zemmour. Il va t'adopter en Europe. Comme ça, tu vas rester là-bas. Nous, on va rester avec notre Afrique. Ok? Merci. À l'attention des autorités
لا كحلتها، عاقوا بها كلهم، عاقوا بها جميع المؤثرين، جميع بالإخوان اللي ما كتقلبش على بونداغانيس العثمانيس اللي خلق أفارقة هادو، والله ما حضاو هادوك الناس اللي معاه عاودني. الله يستر يا واحد. شوف واش تمشي لهاد الناس، تمشي لهاد الناس اللي عندهم وتبدا تستهزأ منا، ما صافي راه حشومه صافي. اش هاد الغرور، اش هاد العجرفه عند هاد الناس هادو، اش بغاو يكونوا كاع؟ هادو واش تيعيشوا في شي كوكب ما تنعيشوش فيه حنا ولا شنو هو؟ والله يتحشومه والله. De la Côte d'Ivoire. Vous voyez cette dame-là, non? Elle s'appelle Sophia Bouleman. Et sa vidéo circule partout en disant que nous sommes dans la misère, que l'Algérie a mal fait d'être en Afrique. نديرو العالم احنا فرنسا سبيناها، ضربنا مع المراكش سبيناهم، سبينا توانسه، ماتش مع مصر السمانه الجايه نعاودو نسبوهم ونطيحوا لهم وكذا وكامل. الاخر فرنسا رحنا قعرناها، الترك رحنا قعرناها الدعاره وكذا وكامل، دبي الدعاره، يروحوا اسبانيا يقعروا لها جد باباها الحلوف، وين يروحوا يقعروها، وين يروح تبعث الرب تاع جد بابا استغفر الله يا ربي، تبعثوا للقطب الشمالي يقعرها. القطب الشمالي ما كاين والو، كاين الثلج برك، يقعر الله الرحمه تاع جد باباها. توي تلقى الصاشيه، الخرا، الشمه، الدخان، تلقى لي كوبلي. الشمس علاش يكسر راسي مع شعب مخود انا على بالك؟ مريض، انا مريض والله والله. ربي يزيد لكم في الذل ان شاء الله يا ربي. اكبر حساد في هذه الكره الارضيه هو الجزائري، ما يربح ما يخلي الناس يربحوا. قلنا شي حاجه بنادنا، رجعوا لله، من تواضع لله رفعه. وعلاش نتوما معجرفين؟ شنو عندكم اصلا كضحك على الكوت ديفوار؟ شنو الفرق اللي عند الجزائر ما عندش الكوت ديفوار؟ شنو هو مثلا؟ الله يستر يا رب، الله يستر. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.